شمالی کی سرزمین پہ ہیر وی گو احمد کلفی سرما جہلم شاٹ ونس اگین چیلنج پہلا بال پہلا چھکا گروپ میں پیٹر میں ٹائم لائن پہ ہیر وی گو سرما جہلم شاٹ مائی گوڈنس دو بالیں دو چھکے شاٹ سرمد حمید جہلم آیا جہلم کا شہزادہ باقی طیب سامنے سرمد شاٹ ٹو آن ٹو جہلم ون مین شو کرتے ہوئے ونس اگین شاٹ سرمد حمید اور فیلڈنگ تھری سرما جہلم ابھی تک ون مین شاٹ کیا سرمد نے ونس اگین شاٹ سرما جہلم